السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل زلفاں والی سرکار۔ امید کرینا سارے دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ رب العزت خوش رکھے، آباد رکھے۔ اللہ تعالیٰ اڄ دے ایں ݙیہاڑے دے صدقے، 9 ذی الحج دے صدقے، اللہ رب العزت آپاں ساریاں کوں اپݨے گھر دا اللہ تعالیٰ طواف نصیب فرماوے۔ جتنے بھی حاجی صاحبان ڳئے ودن، اللہ تعالیٰ سب دا حج قبول فرماوے۔ اور جیڑھے دوست احباب نے جنہاں نے قربانیاں رکھین، اللہ تعالیٰ انہاں دے قربانیاں اللہ تعالیٰ قبول فرماوے۔ دوستو، ماشاءاللہ، کل ہئی تقریباً 8 ذی الحج، اساں مسجد دی قالین کوں، مقصد ہے کہ مسجد دی قالین تھئی پئی میلی، مقصد ہے کہ مٹاں نال بھری پئی ہئی۔ پہلے مسجد دے دریں وی دھوتے ڳئن، تاں ماشاءاللہ کل 8 ذی الحج ہئی، تاں مقصد ہے کہ ٻالاں نے آکھیا، "استاد جی، اڄ قالین دھونے ہیں۔" میں آکھیا، "جی ٹھیک ہے، نیکی دا کم ہووے تے ول پچھݨا کیا۔" تاں دوستو، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت منظر ہے، طالب علم ماشاءاللہ لڳے پن۔ تاں ویڈیو، ٻالاں میکوں آکھیا بھئی، "استاد جی، ویڈیو بݨاؤ چا۔" میں آکھیا، "چلو، تساں ول ایکوں دھوو تے میں ویڈیو بݨاواں۔" تاں ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت منظر ہے۔ ٻال ماشاءاللہ پچھوں ہک ریپل ودا مریندے تے ٻئے پچھوں ہتھ مریندن، مقصد کہ سارے لڳے پن۔ تاں ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت منظر ہے۔ تاں مقصد ہے کہ ساکوں تقریباً 2، 2.5 گھنٹے لڳ ڳئن، 2، 2.5 گھنٹے لڳ ڳئن۔ تاں الحمدللہ ٻہوں محنت تھئی ہے، ٻہوں ہی مقصد ہے کہ زور ہی لڳے۔ مٹاں کتنی ہے کہ اللہ معاف کرے۔ تاں دوستو، اللہ دے گھر کوں جیڑھا بندہ صاف رکھے نا، ہاں، اللہ دے گھر جتنا، جنہاں دے گھر دے نال مقصد ہے اللہ دا گھر ہے نا، اوندے تے رحمت وکھری ہوندی ہے۔ تاں خیال رکھیا کرو، اللہ دا گھر، مسجد دی صفائی دا، مسجد دے چھوٹے موٹے مقصد ہے کہ کم ہوندن نا، اے نہیں کہ امام صاحب تساں کرو چا، نہ، امام کوں آکھݨ توں بجائے تساں آپ کر ݙیو، کیونکہ نیکی دا کم ہے، ایندے اندر ونڈ نہ کرو کہ اے صدر کریسی، اے ممبر کریسی، اے فلانا بندہ تے کریسی، ایندے تے ونڈ نہ کرو۔ اے اللہ دا گھر ہے تے اللہ دے گھر دے اندر ونڈ نہیں ہووݨی چاہیدی۔ ماشاءاللہ، ساݙے ہک بزرگ ہن، ماشاءاللہ، مقصد ہے کہ الحمدللہ، او جیلے آون نا، انہاں کولوں ہک تاں دوستو ویڈیو ماشاءاللہ ݙیہدے کھڑے وے، تے ماشاءاللہ ساݙی ڳالھ تے بھی غور کرائے۔ میں کہدا پیا ساݙے بزرگ ہن، او مقصد ہے کہ اے ہے نا مسجد دی مٹاں، انہاں کوں نظر آ ونڄے، برداشت نہیں کر سڳدے۔ دوستو، ہر سال ماشاءاللہ مسجد اعتکاف ہی ٻہندن، ہر سال الحمدللہ مسجد دے اندر مقصد کہ اعتکاف کریندن، کوئی ٻاہوے یا نہ ٻاہوے، او ساݙا بزرگ قائم ہے۔ تاں ایں وجہ واسطے دوستو، آہدن کہ جیڑھے بزرگ ݙسیندن، اساں بزرگاں گوݙے ٻہہ تے سݨے ہے، بھئی اڳے لوگاں کوں بخار آ ونڄے ہا یا سر درد پئے ونڄے ہا نا، تاں او آہدے اللہ دے گھر دی صفائی کریندے ہن، اللہ تعالیٰ انہاں کوں شفا ݙے ݙیندا ہئی۔ اڄ اساں کیا کیتے، اساں بیمار تھینے، اساں ڈاکٹر ݙکھائے، حکیماں کوں ݙکھایا، ساریاں کوں ݙکھایا، لیکن اساں اے سب سمجھنے میں ٻوہاری چا تے اساں اللہ دے گھر دے اندر ونڄ کے ذرا صفائی دا کروں چا۔ تے جیڑھا اللہ دے گھر کوں صاف رکھے نا، ہݨ اپݨے گھر دی ڳالھ کروں نا کہ اپݨے گھر دے اندر تھوڑا بہتا گند پیا ہووے نا، اپݨے کول برداشت نہیں تھیندا کہ یار لوگ آسن کیا آکھیسن، یار لوگ آسن کیا آکھیسن، یار میݙا گھر خراب پئے تھیا، میݙے گھر وچ گند پئے تھیا۔ تاں دوستو، ایں وجہ واسطے اللہ دے گھر دا خیال رکھݨا چاہیدا ہے، اللہ دے گھر دا خیال رکھݨا چاہیدا ہے، اوندی صفائی دا، اوندی ݙیکھ بھال کیتی کرو۔ دوستو، ایندے اندر ہک تاں ونڈ نہ کرو۔ میں بار بار عرض کریساں، اے انشاءاللہ تمام دوست احباب تساں ویڈیو ݙیکھسو، اور میݙا پیغام ہے، آہدن نا، او چھوٹے چھوٹے ہوندے ہاسے، ول آہدن، "میاں، لڑائی لڑائی معاف کرو، اللہ دا گھر صاف کرو۔" مقصد کیا ہے؟ دلاں کوں صاف کرو۔ اڄ ساݙے دل ہن حسرت نال بھرے ہوئے، حسد نال بھرے ہوئے، تے بس آہدے، "ایندے کول کیوں اچھا کپڑا ہے؟ اے اچھی روٹی کیوں کھاندا ٻیٹھے؟ اے اچھا کیوں پیندے؟ اچھا کیوں کھاندے؟" مقصد ہے کہ اساں حسد دے پچھوں ہی لڳے ودے ہیں۔ ساکوں صرف حسد ہے، انا، باقی ساکوں کوئی کائنی ساݙے کول۔ مقصد ہے کہ اے مثال ہے بھئی لڑائی لڑائی معاف کرو، اللہ دا گھر صاف کرو۔ تاں مقصد اے ہے اپݨے دلاں کوں صاف کرو، دلاں کوں صاف کرو۔ تاں دوستو، اے اللہ دا گھر ہے، جنہاں دے ماشاءاللہ الحمدللہ ساݙے وی گھر نال اٹیچ ہن، ادھ اچ اللہ دا گھر ہے۔ تاں ماشاءاللہ دوستو، ویڈیو ݙیہدے پئے وے، ٻالاں دی محنت وی ݙیہدے ٻیٹھے وے، ماشاءاللہ۔ ٻال کھلدے ہی رلے پن تے کم وی کریندے ٻیٹھن، کیونکہ اے ٻالاں دا شوق ہے بھئی ویڈیو بݨاؤ چا۔ تاں ماشاءاللہ طالب علم ماشاءاللہ لڳے پن، 8 ذی الحج ہے، اڄ ٻالاں کوں، اڄ ماشاءاللہ 9 ذی الحج ہے، اڄ 9 ذی الحج ہے۔ تمام دوستاں کوں حج دی مبارکاں تھی ڳیاں۔ اللہ تعالیٰ آپاں ساریاں کوں اپݨے محبوب دے در دی باادب حاضری نصیب فرماوے۔ اللہ تعالیٰ اڄ دے ہیں ݙیہاڑے دا صدقہ اللہ پاک تمام دے پریشانیاں دور فرماوے۔ اللہ پاک تمام دے تکلیفاں دور فرماوے۔ اللہ پاک تمام کوں مصیبتوں نجات عطا فرماوے۔ اللہ پاک خاص طور تے اللہ تعالیٰ فلسطین دے مسلماناں کوں ظلم کوں نجات عطا فرماوے۔ اللہ تعالیٰ ظلم کوں نجات عطا فرماوے۔ تاں دوستو، دعا کیتی کرو فلسطین واسطے، کیونکہ ݙیکھو نا، او وی اپݨے مسلمان بھیݨ بھرا جیڑھے مقصد ہے کہ رات ݙینہہ ظلم وچ ہن، سکھ دا چین کائنی انہاں کوں، ظلم ہی ظلم ہے، شہید تھیندے پن، چھوٹے چھوٹے ٻچیاں تے ظلم تھیندا پئے۔ تاں دعا کرو اللہ تعالیٰ انہاں دے، آپاں دعا ہی کر سڳدے ہیں، جیلے حکومت کجھ نہیں کر سڳدی، فوج کجھ نہیں کر سڳدی، وزیر اعظم، وزیر اعلیٰ کجھ نہیں کر سڳدے، تاں اساں دعا کر سڳدے ہیں نا۔ اگر ساکوں اجازت ݙیون تاں اساں سینہ تاݨ کے ونڄوں نا، کیوں چلو ٻیا نہ مر ویسوں نا، چلو حق دے خلاف تاں مر ویسوں نا، بھئی حق دے مرے ہاسے۔ کم از کم اساں قدم تے چا گھنوں، ساکوں اجازت ملے۔ تاں ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی غیبی امداد فرماوے، اور کشمیر دے مسلماناں تے وی اللہ تعالیٰ رحم فرماوے، اللہ تعالیٰ انہاں کوں وی ظلم نجات عطا فرماوے۔ تاں ویڈیو نال جڑے رہوائے۔ اے ٻالاں دے ماشاءاللہ ٻالاں واسطے دعا وی کریسو، اللہ تعالیٰ انہاں کوں کامیابی عطا فرماوے۔ ماشاءاللہ بہت خوبصورت قالین ماشاءاللہ تہاکوں نظر آندی پئی ہے، ایویں ہی اساں دھوتی ہے جیویں تہاکوں نظر آندی پئی ہے۔ ماشاءاللہ سرف دا اساں ڈرم بݨائے سے، پورا ڈرم کھڑے تھیا، اساں ایندے سرف بݨائے سے، ادھا ہئی، مثلاً اساں ݙو واری قالین دے اتے مارے سے۔ الحمدللہ ایویں ہی چمکدی پئی ہے جیویں تہاکوں سامݨے نظر آندی پئی ہے۔ تاں ویڈیو نال جڑے رہوائے، ٻالاں واسطے دعا کرے، جتنے ماشاءاللہ ساݙے کول ٻال تقریباً 60، 70، 80 دے قریب ہے، جیڑھے کہ پڑھدے ماشاءاللہ ساݙے کول، سارے واسطے دعا کرے۔ ٻیاں اساں چھٹی ݙے ݙتی ہے، لیکن اے حافظ ہن جیڑھے کھڑن تے ماشاءاللہ اوہے دھویندے پن۔ اللہ رب العزت تہاکوں خوش رکھے، اللہ آباد رکھے، اللہ تعالیٰ سدا ہمیشہ آباد رکھے۔ آمین ثم آمین۔ ویڈیو ساݙی پوری ݙکھائے۔ تے ساݙے چینل کوں وی لازمی سبسکرائب کرے تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محبوباں تے نکتہ چینی، جیڑھا کرن توں باز نی آندا، اصل منافق سمجھیں اس نوں۔ جیڑھا جھوٹا پیار جتاوندا، سانوں دسیا عشق دے مفتی، جیڑھا مڑ مڑ اے فرماندا، اعظم جتھے دل لڳ جاوے، اوتھے عیب نظر نہیں آندا۔ خش خش جنہاں قدر نی میرا، میرے صاحب نوں وڈیائیاں۔ خش خش جنہاں قدر نی میرا، میرے صاحب نوں وڈیائیاں۔ میں ڳلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ میں ڳلیاں دا روڑا کوڑا، میں ڳلیاں دا روڑا کوڑا، میں ڳلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ میں ڳلیاں دا روڑا کوڑا، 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 مینوں محل چڑھایا سائیاں۔ ڄاݨ نہ ڄاݨ میرے محبوبا، میں تاں لڳیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ، راہ تیری وچ۔ پچھاں نہ کݙی ہٹیساں۔ شہر